مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. استاد يا علي مدد. مولا علي مدد ويهي رهو ويهي رهو محفل خراب نه استادي ڪيو. بادشاهي جو خير. ڪرڙ ڪٿي بنگ سوائي ته ڪونه لڳي وئي اٿئي جو منهنجي بادشاهي جون ڳالهيون پيو ٿو ڪرين. هي شيشي ڇا جي آ؟ امان هيء دوا آهي، لالوء کي پياريندس. نه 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 نه، مان دوا موٽي اچي پيئندس. وڃان ٿو سيٺ ڌنو ڏي ڪراچي. ڪراچيء مان ڪونه ڇڏينديسين. جيڪو به تان مشڪري جي ڳوٺ مان ڪراچيء ٿو وڃي سو موٽي ئي ڪونه ٿو. سيٺ ڌنو ويو ڪراچيء، سو به ڪونه موٽيو. چاچو گهوٻاٽو ويو، اهو به ڪونه موٽيو ۽ تون جو ويندين ته وري ڄڻ موٽندين. ڪمدار ڪوڙا! دل ٿي چئي ته اڄ مان توکي ٻن بجن جو سلام منهنجو مطلب آ ته ٻن هٿن جو سلام ڪيان. يار انهي لالوء کي اهڙو ته اهي سوگهو ڪيو اٿئيس، اهڙو ته سوگهو ڪيو اٿئيس جو ڀولڙي وانگر ٺينگ ٽپا پيو ٿو ڏئي. ادا موالي مون کي اهو ٻڌاء ته توسان جهيڙو ڪري ڇو ٿي، نه ته وڃي مان ڪن مهٽ ڪري اچانس. خبردار لالي، متان هن جي ڪن مهٽ ڪئي اٿئي، نه ته مان تنهنجي مڙس لالوء جي نڪ مهٽ ڪندس ۽ مهٽي مهٽي نڪ ئي گم ڪري ڇڏيندوسانس، ماڻهو چوندا بي نڪو آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.